بر محمد و آل محمد صلوات. جی بالکل جی صاحب زادہ صاحب دی ایک دو رباعی لازمی انشاءاللہ روز سناواں گے. چلو وہ بھی آ جائے گی وقت وہ باری نال بھی ہو جائے گا. او صاحب زادہ صاحب پڑھ دے ہوں دے سان علی حق کے رونے کا صلہ رسول حق دیتے ہیں. رونے کا صلہ رسول حق دیتے ہیں, شیعوں کو ملائکہ دعا دیتے ہیں. اللہ کی قسم کھا کے یہ کہتا ہے دبیر, ہم وہ ہے کہ دوزخ کو بجھا دیتے ہیں. بر محمد و آل محمد صلوات. چونکہ ٹائم بھی تھوڑا ہے آج ایک اور چلو سن جی. آج رات نو جناب مولانا الیاس رضا یزدانی ٹھیک 10:30 تو 11:30 بجے اتنے پڑھتے ہیں. جڑے مومنین شرکت کر سکن وہ مہربانی کر کے ضرور کرن. حاصل جسے آقا کی حضوری ہو جائے, حاصل جسے آقا کی حضوری ہو جائے, اسیا کی تیرگی سے دوری ہو جائے. اے صلی اللہ مجلس پر نور حسین, ناری بھی جہاں آئے تو نوری ہو جائے. بر محمد و آل محمد صلوات. ان جناب دے سامنے ذاکر اہل بیت جناب سید عمران حیدر کاظمی آپ بورے والا ذکر محمد و آل محمد بیان فرمانے. بر محمد و آل محمد صلوات. دعا ظہور حجت خدا. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کل ولی کل حجت بن الحسن صلوات علیہ وعلیٰ آلہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعت لیل و نہار ولیا و حافظا و قائدا و ناصرا و دلیلا و اجنا حتی تسکنہ و رزقات و تمتعہ فیہا طویلا. یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد واجل فرج یا قائم آل محمد. اللہم درود سارے پڑھو بادشاہ حسین. کافی تعداد ہے بلند آواز نال صلوات پڑھو. صلی اللہ استقبال روح معصومین واسطے خوند کر کے صلوات. اپنے اپنے گناہوں کی معافی واسطے اگلے پچھلے بلند آواز نال صلوات پڑھو. بارے امام دی آمد اور سلامتی واسطے واجب سمجھ کے نہیں واجب سمجھ کے اگلے پچھلے فرض سمجھ کے سارے صلوات پڑھو. میں نبی نربین رسولن مدنین بے اخی صد اللہ مسمع بے علی باب الحرائے بطولن امیہا والدتہا وستہا وشبلہا ومانی ازنی باب سجا صادق و حقا باب مساردا بتقین بنقین بلسکری حجات القائم الذی یضرب بحکم نظری
تقبلها بقبولا حسن رب دعا بمحمد بمحمد بعلي بعلي سارے بولو حیدری یا علی السلام لنگر زمین و آسمان بادشاہ علی تو مست رکھن پاک مولا تھوڑے ٹورے قبول تے منظور فرمانے جتنے قدم تر کے آئے ہو مالک تھوڑا قدم قدم تر ہے قبول فرمانے جتنی دعاواں دل چ لے ہو مالک تھوڑی نیک دلی حاجات پوری فرمائے اور سب زیادہ صاحب دے اللہ درجات بلند فرمائے مالک جتنے مرحومین اس دنیا تو تر گئے بانیان دے مومنین دے جنہ دا کوئی نہیں مالک سب دے درجات بلند فرمائے درود پڑھو جی میں بادشاہ دا ذکر شروع کروں دانا چہرے میرے سامنے تشریف فرما محب عزادار ماتمی علی ان ولی اللہ پڑھنا لے میں بلا تاخیر ڈیوٹی شروع پہ کرتا سنائی راہب نے بیٹوں کو داستان یقین سنائی بھائی سنائی راہب نے مسٹر جی سنائی راہب نے بیٹوں کو داستان یقین سنائی راہب نے بیٹوں کو داستان یقین پتر نو قطار وچ کھڑا کر کے تے راہب پتر نو پیادا ہے میرا حسین ہے سب کچھ نصیب کچھ بھی نہیں جی میں بچ ملا کرا سنائی راہب نے بیٹوں کو داستان یقین میرا حسین ہے سب کچھ میرا حسین ہے سب کچھ نصیب کچھ بھی نہیں میں بسم اللہ کرا میں لکھ وار پڑھتا سنائی راہب نے بیٹوں کو داستان یقین راہب پتراں نو کلے کلے نو پیادے غور نال سن لو میرا حسین ہے سب کچھ نصیب کچھ بھی نہیں لفظ آگ دے ماں میں چلو شاید سمجھ جاؤ سرکار حسین بادشاہ دا یہ نوکر راہب پترا کیا بابا او کیویں او کیویں تو جو ادا پہ ہے میرا حسین ہے سب کچھ نصیب کچھ بھی نہیں تے پتراں نوں ادا تسی نہیں جان دے او لکھوا سکدا ہے انہاں کے بابا او کیویں جملہ میں اکثر ہر بندہ نہ بول سی جڑا بندہ حاضر ہویا اودی زبان تے علی علی سی پتراں کے بابا او کیویں پتراں دے پاسے ویکھ کہندے جی او نہ ہوندا تسی نہ ہوندے جی او نہ ہوندا ہاتھ بلند کرو بھائی سارے ہے دری جی او نہ ہوندا تسی نہ ہوندے او ہے تواڈے ہون دی وجہ تو میں دس سکنا تسی ہو تے منو او ہے او نہ ہوندا تسی ہوندے ہی نہ تواڈا وجود ہی نہ من تے نبی موڑیا علی دے پتر موڑیا نبی موڑیا ٹر جا علی دے پتر جانے واپس موڑ لیا نہ جا ایتھوں کو خالی گیا ہی نہیں اچھا ٹھیک ہے بابا انہاں کے بابا اور دسو توجہ بھائی اور دسو پتراں دے پاسے ویکھ کے تے دنیا ہے بحر غم تو کنارہ حسین ہے دنیا ہے بحر غم تو کنارہ حسین ہے اجڑے ہوئے دلوں کا سہارا حسین ہے اختر سمجھ گیا ہے حدیث من الحسین گویا رسول سارے کا سارا حسین حسین کل بھی حق حسین اج بھی حق نمن تیری مرضی تیرے نال لڑائی نہیں تیرے نال جھگڑا نہیں حالات ہر بندے دے سامنے کسی دی دل آزاری نہیں نمن تین تیرے پیر سلامت سانو ساڈے امیر سلامت کسی دی دل آزاری نہیں جھگڑا نہیں میں بار بار ہر ممبر تے آدا جتھے ڈیوٹی ادا پہ کردا ہر ممبر تے آدا نا بھائی نا لڑائی تے ہے ہی نہیں جھگڑا تے ہے ہی نہیں جن توں مننا تیری مرضی جنوں اسی مننا ساڈی مرضی اسی جویں مننا ہے اونج مننا ہے تُو نہ من تینوں کیوں آکیے تُو ان من تین تُو ان نہ من جنوں مرضی من لیکن گل یاد رکھیں قبر وچ متھے لگنا ہی بارہ دے یہ سوچ لیں جواب کیڑا دینا جنوں مرضی من کے بلا میں ایک بندے میں آکھیا جی تُسی سرکار محمد دی عظمت بیان نہیں کر دے سرکار محمد دی میں کہا یار جی میں ایسی بیان کر دے ہاں میرے خیال وچ کوئی نہیں کر دے اپنے عقیدے اس اگے او کیویں میں ایک قصیدہ شروع کیتا جی کرم ہو گیا بادشاہ دا پنجابی زبان سوکھی جی سوکھے جی لفظ ہر بندہ نہ سمجھ اجازت ہے جی سناواں قصیدہ سپیکر تے کھڑو کے بٹ سا میں پیادا
محمد دی غلامی تے اطاعت بہت ضروری ہے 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 محمد دی غلامی تے کلمہ پڑھنا بندے دی ذمہ داری تے نہیں ضروری ہے محمد دی بار بار پیادا محمد دی غلامی تے اطاعت بہت ضروری ہے محمد دی ہر زی شعور بندہ اس بات نو سمجھدا ہے بہت ضروری ہے محمد دی غلامی تے اطاعت بہت ضروری ہے محمد دی غلامی تے اطاعت بہت ضروری ہے محمد دے صحابہ دی محبت بہت ضروری ہے محمد دے صحابہ دی محبت بہت ضروری ہے محمد دے صحابہ دی ضروری ہے محبت ضروری اطاعت محبت محمد دے صحابہ دی محبت بہت ضروری ہے محمد دے صحابہ دی محبت سر چاہو ضروری ہے مگر میدان محشر وچ محمد دی شفاعت لئی جناب زہرا دے دشمن تے لعنت بوز جناب زہرا دے دشمن امیر اسی بندہ جڑا ہاتھ نہیں اٹھیا ہاتھ بلند کر کے سارے بولو ہے دری لعنت بوز ضروری ہے جناب زہرا دے دشمن تے لعنت بوز ضروری ہے لعنت بہت ضروری ہے جناب زہرا دے دشمن تے لعنت بہت ضروری ہے جناب زہرا دے دشمن تے لعنت بہت ضروری ہے جناب زہرا دے دشمن تے لعنت بہت ضروری ہے جناب زہرا دے دشمن تے لعنت بہت ضروری ہے جناب جناب زہرا دے دشمن تے لعنت بولیا یار بولے میں تم تھکانا نہیں میں بڑے آرام نال سب سطرہ سمجھانی لعنت بولو بھائی لعنت بہت ضروری ایک بندے میرا ہاتھ نہ پیا اس اکھے گل سن ہنے تو اکھے جناب زہرا دے دشمن تے لعنت بہت ضروری اے معاشر دا میدان آنے اللہ پوچھنا روزے نمازاں حج زکاتاں میں کہ نہیں اتھے گل نہیں مکنی اس اکھے جے نہیں مکنی تے پھر مکنی کتھے میں کہ میری بات سن لے اللہ پوچھنے مودت دی وی پوچھو سی عزاداری دی پوچھو لفظ پڑھنے اللہ واسطے سر جائے سبھی کرتے کھڑو کہ میں پیادہ مبادت دیو پوچھو سی عزاداری دی پوچھو سی مبادت اگلی بات تے نکتہ ہے او سمجھے اچھا حشر دے دی محمد دی وفاداری دی پوچھو حشر دے کون رکیا کون نسیا وفاداری دی پوچھو سی محمد کیا بات ہے ہاتھ بلند کر کے بولو ہے جی جی لکھ وار بابا لکھ وار بابا لکھ وار لکھ وار پڑھدا مودت دین پوچھو سی آزاداری دی پوچھو سی حشر دے دی محمد دے وفاداری دی پوچھو سی محمد دی وفاداری دا کلمہ کیڑ پڑھیا ہے نبی پوچھو سی میری دی دا مقدمہ کون لڑیا ہے میں امت دا نبی بنسا میں امت دا شفیع ہاں میں امت دا نبی بنسا میں امت دا شفیع بنسا مگر حسنین دی ماں دی وکالت بہت ضرور مگر حسین
کیا بات ہے جی جی بابو جی لکھ وار لکھ وار لکھ وار لکھ وار مودت دی وی پچھو چھ آزاد ہارے جی پچھو چھ مودت دی وی پچھو چھ آزاد ہارے جی پچھو چھ حشر دے نے محمد دے وفادار جی پچھو چھ محمد دے وفادار تے قلب کڑ پڑیا ہے نبی پچھو چھ مگر حسنین دی ماں دی وکالت بوں ضرور اللہ زندگی دراز فرماوے میں قصیدہ شروع کیتا ہے میں شعر مکمل کرن لگا بلکہ انج آکھاں اپنے عقیدے دی معراج پڑھن لگا جتھوں تائیں سفر کرساں شہر رسول نگر والے میں ارمان لے کے ویساں شہر رسول نگر چنیا مجمع ادب پسند لوگ اور دانا بندے میرے سامنے میں لفظ پڑھیا بندہ نہیں بولیا ممبر دی عظمت دی قسم سارے نبی ملائکہ سرکار محمد دے سامنے سرکار محمد پوچھیا تم جو اللہ نبی بنائے تہاڈے کول کچھ نہ کچھ امتحانات تے لئے ہو سنا کیڑے کیڑے امتحانات سارے نبی ملائکہ سرکار محمد دے سامنے ہاتھ بن کے اللہ دا علی شاہ مل جنا ہووے عبادت وی نہیں بچدی نمالا تا نمالا نبوت وی نہیں علی شامل جنا ہووے عبادت وی نہیں بچدی نمازا تا نمازا ہن نبوت بھی نہیں بچتی بسم اللہ نبوت بھی نہیں بچتی قصیدہ ایک اور پڑھی ہے جی چھوڑا دن بھی پورا کر جائیے پورا برداشت کرو تو کر دینا پورا میں شعر مکمل کردا علی شام مل جنا ہوئے عبادت وی نہیں بچتی نمازا تا نمازا ہے نبوت وی نہیں بچتی نبوت فرو ہوے اصول ہوے بھویں کوئی رسول ہوے تو ہاڈے ویر دی آقا ولایت بوں ضرور تو ہاڈے ویر دی آقا اللہ تہاڈی زندگی دراز فرماوے بادشاہ حسین تو کسی دا محتاج نہ کر پاک بتول تہاڈے ویڑے واسطے رکھے بندے نعرہ مار دین میں صدقے جاواں مینوں یاد آ گیا پچھلے سال میں قصیدہ شروع کیتا ہی نا سائیں اوڑا مینوں آکھیا بھائی یہ قصیدہ پرانے حساب نال سنانا ہی جڑا پرانے بزرگاں لکھیا ہوئے اس حساب نال قصیدہ آوے میں قصیدہ پڑھیا اور مینوں یاد انہاں ممبر تے مینوں 500 روپیہ انعام بھی دتا اللہ انہاں دے درجات بلند فرماوے جی میں بسم اللہ کرا قصیدہ میں شروع بندیا دن شیعہ نعرہ مار دینا میں دسنا سی مار دے کیوں جے تہانوں ملدا ہویا کچھ تے تسی بولیا ہے جنہوں نعرے چ کچھ نہیں ملتا نہ بولے جل تھی سنا قصیدہ نارا علی دا نارا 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 ن
ਕਹਿਣੇ ਉਸ ਬੰਦੇ ਨੇ ਆਖਿਆ ਨਾਰਾ ਜੋ ਮਾਰਦੇ ਹੋ ਨਾਰੇ ਤੇ ਮਾਰਨ ਦੀ ਵਜ੍ਹਾ ਕਿਹੜੀ ਹੈ ਤੁਸੀਂ ਸਿਰਫ ਸ਼ੀਆ ਹੀ ਮਾਰ ਸਕਦੇ ਹੋ ਬਾਈ ਮੈਂ ਕਿਹਾ ਮੈਂ ਦੱਸਣਾ ਨਾਰਾ ਮਾਰਦਾ ਕੌਣ ਹਾਂ ਕਿੱਥੇ ਮਾਰਦਾ ਹਾਂ ਮਦਦ ਕਰਦੇ ਹੋ ਤੇ ਬੋਲੇ ਨਾ ਜੀ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾ ਜੀ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾ ਪਾਕ ਬਤੂਲ ਤੁਹਾਨੂੰ ਸਲਾਮਤ ਰੱਖੇ کے ہاتھ جو دینا سلامی بھول جاتا ہے وہ بندہ ذات کے اندر کی خامی بھول جاتا ہے علی تو دنیا میں برابر رزق تقسیم کرتا ہے حلالی یاد رکھتا ہے حرامی بھول جاتا ہے ان کی ہوئے واہ واہ علمدار کے جن لوگوں نے ان کی اولاد علم دیکھ کے ڈر جاتی ہے میں بھی سویلا کرا ہاتھ بلند کر کے بولو اے دری اس کے نارا مار دکھونا کتنے مار دیں سن لیا مشکل نارا لیدا تھوڑی جی پیچیدہ بات آ گئی پیچھے میں گل کی تھی بابا جی نو دی بیڑی کندھے تے لیندا ٹھیک ہے ہوں اگلی گل تے نبی دا نام نہیں دسنا اس ہستی دا نام نہیں دسنا بس دسنا ہے بھی وہ کون آئی تے پھر ویکھنا کون سمجھدا اس اگے اس نعرے دا کوئی ثواب بھی ہے کہ بس ایویں نعرہ آئی زور لاندی ہو تے نعرہ مار دیندے ہو اس نعرے دا کوئی ثواب بھی ہے میں کہ ثواب ایسا دساں تو کہ تیرا پیو منے اس اگے کیڑا ثواب میں کہ سن لے ای پا کنارے بھائی اشان ایک بار لاؤ ختم قرآن شہر لو شہر لو میں لفظ پڑھن لگا لفظ پڑھن لگا کون آئی کتنے نعرہ بچا رہ گیا لفظوں سے غور کریں ای پا کنارے پڑھ لے علماء تو پوچھ لے قسم خدا دی ڈب دے بچیں دے وچھڑے ملیں دے نارا شہید زندہ ہوندا ہے اور مومن نہیں مردا مرد وہ ہیں جنہاں دے وارث کوئی نہیں اسی وارث سوال ہیں اور میں انہاں نوں ویکھیا بھئی ادھروں فضائل شروع ہوئے پھر بھی دکھ یاد کر کے رو رہے
اگر فرائل دا لفظ انہاں دے دل تے اثر کر گیا تے رو رہے ہیں, پھر جدو مصاحب ہے پھر تے پھر نویکلا جہاں انداز. اج دو محرم ہے, پہلی بات ایک کرسا آدھا پیا گھر بہ کے امان دے دور دے وچ, گھر بہ کے وس دے ویلے گھر بہ کے کدے تے وس دے ہن جی, گھر بہ کے گھر بہ کے گھر بہ کے امان دے دور دے وچ تے کیتا مشورہ بھین بھرائے, بی بی آدھی دس کتنا خرچہ دین اتے مینو لکھ دے چن. جی بابا نہ کر, اللہ ماتم قبول کرے, تو دیر لگتی مومنا لوگوں پترا نہیں زندگی ہوئے بیڑے وستے رہے. جی بابا دس کتنا خرچہ دین اتے مینو لکھ دے چن. میں صدقے جی بابا. اچھا پھر سنو, بہن بھی پوچھ دی دس کتنا خرچ دین اتے مینو لکھ دے چن. لیکن دنیا داری دی بات ہے, بھرا بھرا بیٹھے ہون تے آپس وچ گلاں کر دین, اتنا خرچہ ہے اتنی گل ہے, کم نویکل ہے. بہن بھی پوچھ دی دس کتنا خرچ دین اتے مینو لکھ دے چن. میں صدقے رو پے ہو, بہت سونا استقبال کیتا ہے, اگلی سطر سنے ہویا کیا. آدھا پیا ہاتھ کمب گیا کمب گیا جدو لکھن لگا تیشا بین دی پاک دیدا پیرا دے سامنے ہاتھ جوڑ کے دیے میری لکھ پیشی دربار دی ویرن جیویں بچ رہی دین. اللہ ماتم قبول کرے, اللہ مات سونا لگ رہے زدارا نو ماتم. میری لکھ بیشی دربار دی ویرن جی میں بچ دائی دین. جی کرا جی کرا جی بابا جی بابا. جڑے رومن دی نیت ہے بیٹھو ایک منت پہ کرنا میری مجلس سے جگر کو سنی ہے میرے آکھن تے جدو مجلس مکے گھر جاویں اگر تیرے گھر چار یا پنج سال دی کو دی ہے شام تک چپ کر کے گھر لنو سمجھا لیں جدو اندھیرا ہو جاوے دھی دا متھا چمی متھا چم کے کہ میری دھی آجا سن ساریاں گھر چو جانے تو کلیاں گھر رانے شہر سون لگ رہا لیا میں پیادا اگر تیری دھی برداشت کر گئی پھر سمجھی شیئے ہی میرے اندھیرا اگر نہ برداشت کی تھی ہاں میری گل سن میں پیادا کوئی کم سن دی دی بن ماں پیو دے تے نہیں رہ سنگ دی ایک لادا رب جانے کیویں سگرا نے ڈٹھا پیو دا بندا. صدقے وین کر کے وین کر کے آدھا پیا گل لگ کے ویر علی اکبر دے تے آکھے دیر وچ کر اندازا روک پیا دیے تسا ٹر وجنا ہے او میں مر وجنا ہے میرا پڑسی کون. بی بی آدھی بہن دے جنازے چ ویر سونے لگ دے جس بہن دے جنازے چ ویر نہ ہون لوگ ہتن بے وارس ہے. کیا سونا استقبال کیتا ہے, انجے حق بن دے غریباں دے غم وچ رومن دا. اج دی مجلس خصوصاً اج دی مجلس میں ماما بہنوں دے حصے دی پڑھنی, اولاد والے بندے خصوصاً دے پیو اور ماواں جڑیاں اولاد دا درد سمجھدی ہیں انہاں واسطے پڑھنی. عباس جی فخر الیاس جی تو کل حاجی صاحب چھوڑیا, عباس جی فخر الیاس, عباس فہرست تیار کر محمل بوئے تے بٹھا تے انہاں بیبیاں نوں مامل تے سوار کر جنہاں نوں نہیں پتہ مامل کے ہوندن. تیاری کر میں تیرے مزاج نہ دو لفظ رکھاں, انہاں بیبیاں نوں سوار کر جنہاں نوں نہیں پتہ مامل کے ہوندن. غازی کاغذ کر, کیونکہ سرکار محمد دے کاتب سرکار علی ہیں اور سرکار حسین دے کاتب سرکار عباس ہیں. عباس فہرست چاہیے,
سب تو پہلے لکھے نصر من اللہ و فتح قریب. شبیر ہاتھ نہ کیا کہ نصر من اللہ نہ لکھ. کیا لکھا مولا؟ فرمایا لکھ انا للہ. مولا کیوں فرمایا؟ جڑے نصر من اللہ لکھ دین انہاں نال بہنا نہیں ہوندی. نصر من اللہ او لکھ دین جڑے جنگ تے ویندن. میں تے دین بچاون پیا وینا. اچھا مولا، مولا دے حکم نو من کے عباس لکھیا انا للہ. سب تو پہلے حسین بادشاہ فرمایا لکھ براواں دے نام. عباس لکھے سر چویا. جڑا بندہ غازی دا نوکر ہے رن شبیر پگ دے پیج گل چ آ گئے. فرمایا عباس میں جو لکھاواں لکھے ضرور. مولا حکم کرو. فرمایا سب تو پہلے لکھ زینب بنت علی اسیرہ شام. غازی دے ہتھوں کاغذ قلم ڈہ پے قدماں تے جان کے دے منت کرے نہ جنگلاں دا سفر ہے. میری غیرت برداشت نہیں کردی علی دی دھی گھر چوں باہر آوے. فرمایا غازی جو میں پیادا لکھ. عباس کم دے ہتھاں نال اکھاں بند کر کے آیا. میرا اللہ اکھاں بند کر کے عباس لکھیا زینب بنت علی اسیرہ شام، کلثوم بنت علی اسیرہ شام. تیسرا نام لکھ رقیہ بنت علی اسیرہ شام. تو سن کے چپ کر گیا غازی ہتھ بنس. ادے میں کدے کچھ نہیں منگے، اج منگا دس ہے. شبیر فرمیں تو میرا ویر حکم کر. غازی ادے نوکر پیا منگدا، ویر نہیں پیا منگدا. اج میں تیرا نوکر منت پیا کردا، ایک منت لا اے اتلے پہلے دو نہ مٹا دے تیسرا رکھ لے. شام جانے میں غریب دی بہن جانے. صدقے صدقے. فرمایا نہیں عباس، آلیہ نال نہ جاوے دین نہیں بچدا. امام دا حکم من کے غازی لکھیا. فرمایا ہن لکھ دیاں دے نام. ارماں دے نام لکھے گئے، دیاں دے نام لکھ. او میں صدقے جاواں، سب تو پہلے لکھے کبریٰ بنت الحسین اسیرہ شام. سر چویا جی جڑے اولاد والے، میں پہلے آخیا میں دو گلاں دھیاں والے واسطے کرنی جنہاں دے گھر دھیاں. کبریٰ بنت الحسین اسیرہ شام. میں لفظ آکساں بزرگ ذاکر پڑھدے ہوندے عباس سواد پائی. شبیر ہاتھ نپ کے آخیا سواد نہیں سین لکھ. ہاتھ بن گیا دے کیا سوگرا نال نہیں مجھنا. سمجھ گیا، سمجھ گیا جڑے بندے حاضر ہو. سوگرا نال نہیں مجھنا. نہیں عباس سوگرا نال نہیں مجھنا، کیونکہ ایک تے ماں دی شکل علی، دوجا کلی حویلی، تریا بیمار ہے. نانے دا چراغ کون جلے سی؟ دادی دا دیوا کون بلے سی؟ وہ وشیا تے جملے تے آئے نہ کرے. تیرا اپنا نصیب، تیرا اپنا مقدر، ممبر دی عظمت دی قسم ہے. مولا دے حکم نو من کے عباس لکھے گا. عباس حسین کھڑو جا تے فہرست پڑھ تے بیبیاں نو آکھ جڑا جڑا جس جس بیبی دا نام چاہواں وہ تیاری کرے، جدا نام نہ چاہواں وہ تیاری نہ کرے. عباس روندا بھی آندا ہے سینے چا کے. پہلا جملہ غازی آکھے آلیہ تہار دے پردہ دار او سردار میں نوکر، جو اس لکھایا ہے میں لکھے. میں جس جس بیبی دا نام چاہواں وہ بی بی تیاری کرے، جدا نہ نہ چاہواں تیاری نہ کرے. اور غازی ہاتھ بن کے دے ناراض بھی نہ ہوئے جی میں اس آکھے میں موج لکھے. غازی فہرست پڑھنا شروع کیتی، سب تو پہلے بہنا دے نام ہوئے. شیعہ تے آئے نہ کرے تیرا اپنا نصیبے، رو تے سنی پوندے شیعہ نو ماتم سونا لگ دے. شہر رسول نگر دا غیرت مند دادار غازی سب تو پہلے بہنا دے نام چاہے. سین سگرا ٹوری تے بہنا علی قطار چا کھڑی ہوئی، جدو بہنا چ نام نہیں آئے پھر دھیاں دی قطار چ. ممبر دی عظمت دی قسم، جدو دھیاں چ نام نہیں آیا اتھے آئیے جتھے اکبر دیاں کنیزاں کھڑیاں ہن. ہاتھ بن کے دی چاچا بابے نو آکھنا مینوں اکبر دی کنیز بنا کے نال. صدقے صدقے صدقے. فرمایا نہیں سگرا تے نال نہیں جمنا. تر پئی غازی محمل بٹھائے، بس مقام جی غازی محمل بٹھائے. اشارہ کر سا آئے تو سا کر سو خصوصا دیہاں دے پیو. جدو غازی محمل بٹھا لینا تے پارا ودا دین دے معاملہ دا. شبیر دے جرنیل ویر دی دید پئی کوئی مستور محمل اچ بیٹھی ہے. غازی نہیں آکھیا، کوئی کتاب وکھا جس اچ عباس آکھیا ہوے لے محمل تو نہیں. شبیر دے قدماں تے ہاتھ لا کے نہ تے رج رنے عباس تے رو کے دے مولا او بہ گئی ہے. سمجھ گئے بندے، سمجھ گئے. او آئے میں میرا اللہ کون سمجھے، او بہ گئی ہے. شبیر فرمیندے لہا غازی ادے کدے نوکراں سرداراں نو لایا ہے، میں کیویں لہاواں؟ کون لہاوے؟ عباس ادے اج او لہاوے جندے حصے دی بہن ہے.
شہر سو نگر لے نو نارو تیرا اپنا نصیب ہے کسے کتاب وچ وکھا جو اکبر وی آکھے ہوے محمل تو لے آ کتاب والا لکھ دے اکبر ہے محمل دے کول آ کے رونا شروع کیتا منبر دی قسم بہن دے کناں تے آواز آئی ویر دے رون دی محمل تو آپے لہ پئی اکبر دے گل وچ بائی پا کے دی یاد رکھی محمل تو نہیں لتھی تیری جنج تو لہ پئی آ میں بسم اللہ کرا محمل تو نہیں لتھی میں تیری جنج تو لے پئی ہاں اکبر بہنا ڈھیر ساری نال پلو میرا حق بن دے گلیں کر دی رہی اور یہ جملہ میں گھٹ پڑے شالا میں سمجھا لوا اکبر بابے شادی کرنی کرن دے میں پھوپیاں سیرا پاوی پاون دے میں بہنا مہندی لاون دے میں گانا بنن دے میں پلو بھی بنن دے میں لیکن اکبر برجائی نو گنن جاوے نا تو برجائی نو نال لے کے بابے کول نہ آوی سورا کتھے آوا دی تو ٹر جانا ہے میں مر جانا ہے اتھے آوی جتھے میری قبر ہوے سورا کیوں آدھی قبر چوے کھا میرے ویر نو سیرے کے سونے لگ جائے صدقے قبر چوے کھا میرے ویر نو سیرے بس بہن بھرا نو جدا کیتا جڑی حالت دتی شبیر فرمیندر غازی جڑی حالت پہ وے دا یا سورا میں مر وے سی یا اکبر معاملہ تے سوار بی بی معاملہ تے سوار شبیر فرمایا ماں ملٹور غازی ادے اجے نہیں ٹردے فرمایا کیوں اجے ہر کوئی آیا ہے اصغر دی اماں نہیں ہے یہ جملہ خصوصاً جنہ ماواں دے جھولیاں وچ پتر ہیں انہوں نے سمجھا سی ہر کوئی آیا ہے اصغر دی گھوڑے دی واگ والائی شبیر بادشاہ اصغر دی ماں دے دروازے تے ہن مندر کیڑا وکھے بھائی مندر کیڑا اصغر دی ماں اصغر نو جھولی چ پئی بیٹھی ہے ماتھا چون کے پیاری اصغر حجت خدا دا پتر ہے اج میں بہت مجبور ہاں اما تیری کیڑی مجبوری بی بی ادی توں ہے حجت خدا دا پتر بابل ہوائے جے ایتھوں لے کے معاملہ تائیں ایک نواں رستہ بنا دے میرا لال میں معاملہ تائیں پہنچ جاواں تے اما تیری مجبوری کیڑی بی بی ادی اصغر جان دے دس جڑی دروازے تے بیٹھی او کون ہے اما میری بہن سغرا ہے بی بی ادی جدا نہیں دی ماں ٹر گئے میں ماں بن کے پال گئے اج میں کنڈ کر کے ٹر جاواں اج مینوں آکھے میری سکی ماں ہوئے مینو کلا نہ چھوڑیا میں جواب کہڑا دے سا شبیر گلا ساریاں سونیا ٹھڈا سا بر کے رباب نہیں آمنا پہلے دسیا میری بہنا تھک پہ گیا ہری مالا میرا آمن تو انکار کوئی نہیں لیکن ایک گل پوچھ دیا دسو دروازے تے کون بیٹھی ہے سی ادا میں غریب دی دھی ہری مالا جان دے جدا دین دی ماں ٹری میں ماں بن کے پالے اج میں کنڈ کر کے ٹر جاؤں آج آخے مینو سکی ماں ہوں مینو کلا نہ چھوڑیا جواب کہڑا دے سا سی ادا رباب دروازہ بند کر چابی مینو دے اج میں جانا تے میری غریب دھی جانی صدقے جاواں جڑے بندے سمجھدار ہو ہاتھ چابی آئی شبیر دی کنڈ ہولا کر کے سین ربا پہلی گل کیتی زہرا دا گھر گوارنے میں بند نہیں کرن آئی میں آباد کرن آئی ہم لیکن میں مجبور ہوں میرا سردار پہ ٹردا ہے شبیر پہلا قدم چایا آخری امام دی دھی آئی تاری میں امام جان دی آئی پیو نو آندا وے کہ میری سین تلیاں تے کی اٹھی ہے حکل مار کے دیے بسم اللہ او میرا کھین نو کچھ نہ کھڑا لا بابا سیدہ دے دردان دی ماری کیا لئی بیٹھیاں دیے بابا اجڑے گھراں دیاں چابیاں ادیے بابا اینا بیبیاں نو آگ چابیاں انہاں نو دتیاں ویندیاں جنہ جندرے لہاونے ہوون ادیے بابا تو سٹر وجنا ہے میں مر وجنا ہے نارو تیرا اپنا نصیب ہاتھ ودا کے اکبر دا بابا دے سگرا ایک چابی بابا دے ہونا ہے منبر دی قسم وچ منہ پھیر کے ہاتھ ودا کے دیے بسم اللہ چابی دے اکبر دا بابا چابی دے کبرا دا بابا چابی دے سکینہ دا بابا چابی دے زینب دا ویر چابی دے اکبر دا بابا چابی دے اصغر دا بابا سیدہ دے دردا دی ماری ہر کھیند لگدا میں تیرا کچھ نہیں لگدا ادیے بابا ناراض نو میں دھیاں ہوئے انی جڑیاں نال ادیے بابا جی بسم اللہ کراں بابا میں کہیں دی خود نہیں لگدی ادیے بابا لگدی او ماں مینوں کلا نہ چھوڑیا ہوے شیا تے جملہ نہ سمجھے قدر دان لوگ بیٹھو ماں سدی ہاتھ چابی آئی اکھاں دے نیڑے کر کے بھائی جان چابی سجان کے دی چابی آئی اے مالک نہیں آئی سیدا دے میری کان دا اولا کر کے کھڑی اے عقل مار کے دی میرا اللہ مینوں اج پتہ لگے میں یتیم میری سکی ماں ویا مینوں کلا نہ چھوڑیا سین رباب سامنے ہاتھ بن کے دی
ਅਦੀਏ ਨਾਰਾਜ਼ ਨਾ ਹੋ ਤੇਰੇ ਬਾਬੇ ਦੇ ਨਾਲ ਟੁਰਦੀ ਪਈਆ ਅਦੀਏ ਬੇਸ਼ੱਕ ਬਾਬੇ ਨੂੰ ਨਾਲ ਲੈ ਵੰਜੋ ਲੇਕਿਨ ਇੱਕ ਲਾਜ਼ਾ ਮੈਨੂੰ ਅਸਗਰ ਨਾਲ ਗੱਲ ਕਰਨ ਦਿਓ ਅਸਗਰ ਨੂੰ ਹੱਥਾਂ ਤੇ ਜਾ ਕੇ ਮੱਥਾ ਚੁੰਮ ਕੇ ਅਦੀ ਅਸਗਰ ਸਾਰੇ ਟੁਰੇ ਵੇ ਨੇ ਤੂੰ ਮੇਰੇ ਕੋਲ ਟਿਕ ਪਾ ਅਸਗਰਾ ਚਾਲੀ ਘਰ ਦੀ ਹਵੇਲੀ ਏ ਮੈਂ ਤੇਰੀ ਵਹਿਣਾ ਅਸਗਰਾ ਮੈਂ ਕੱਲੀ ਰਹਿ ਗਈ ਆ ਅਸਗਰ ਅਕਬਰ ਟੁਰਿਆ ਵੇਂਦੇ ਤੂੰ ਮੇਰੇ ਕੋਲ ਟਿਕ ਪੋ ਮੈਂ ਤੇਰੇ ਸਹਾਰੇ ਤੇਰੀ ਸਾਂ ਅਸਗਰਾ ਮੈਂ ਤੇਰਾ ਝੂਲਾ ਝੂਲੇ ਸਾਂ ਅਸਗਰਾ ਭੈਣ ਫਿਰ ਰਾਤ ਰਾਤ ਵੇਲੇ ਗੱਲਾਂ ਕਰ ਸਾਂ ਅਸਗਰ ਨਾਨੇ ਦਾ ਚਰਾਗ ਜਲੇ ਸਾਂ ਦਾਦੀ ਦਾ ਦੀਵਾ ਬਲੇ ਸਾਂ ਅਸਗਰ ਮੈਂ ਤੇਰੀ ਤਾਂਗ ਤੇ ਜੀ ਸਾਂ ਕਦੇ ਤੇ ਤੂੰ ਜਵਾਨ ਹੋਸੇ ਅਸਗਰ ਮੈਂ ਤੈਨੂੰ ਮਹਿੰਦੀਆਂ ਲੈ ਸਾਂ ਤੈਨੂੰ ਗਾਨਾ ਮਨਸਾਂ ਅੱਲਾ ਜਾਣੇ ਅਕਬਰ ਦਾ ਪੱਲੂ ਕਿਹੜੀ ਭੈਣ ਦੇ ਨਸੀਬ ਹੋਣੇ ਆ ਮਿੰਬਰ ਦੀ ਕਸਮੇ ਸ਼ਬੀਰ ਕੋਸ਼ਿਸ਼ ਕੀਤੀ ਅਸਗਰ ਨਹੀਂ ਆਇਆ ਸੈਨ ਰਬਾਬ ਕੋਸ਼ਿਸ਼ ਕੀਤੀ ਅਸਗਰ ਨਹੀਂ ਆਇਆ ਅਦੀਏ ਬਾਬਾ ਮੈਂ ਚਾਹੇ ਮੇਰੇ ਕੋਲ ਆਇਆ ਤੁਸਾਂ ਚਾਹੋ ਤੇ ਆਵਣ ਦੇ ਸਾਂ ਨਾ ਆਵੇ ਨਾ ਮੰਨਣ ਦੇ ਸਾਂ ਸੈਯਦਾਂ ਦੇ ਦਰਦਾਂ ਦੀ ਮਾਰੀ ਰੱਖ ਲੈ ਗੱਲ ਕਰਨ ਦੇ ਅਸਗਰ ਦੇ ਕੰਨ ਨਾਲ ਸ਼ੇਰ ਸੂਣਾ ਲਗਾ ਲਿਓ ਸ਼ਬੀਰ ਮੂੰਹ ਲੈ ਅਸਗਰ ਦੀਆਂ ਬਾਹਾਂ ਛੁੱਟ ਗਈਆਂ ਸੁਗਰਾ ਨੂੰ ਦੇ ਅੱਲਾ ਦੇ ਹਵਾਲੇ ਮੇਰਾ ਗਰੀਬ ਬਾਬਾ ਏ ਅਦੀਏ ਬਾਬਾ ਰੱਖਦੀ ਨਹੀਂ ਆ ਗੱਲ ਕਰਨ ਦਿਓ ਅਦੀਏ ਬਾਬੇ ਕੀ ਆਖਿਆ ਆ ਸੈਯਦਾਂ ਦੇ ਸੁਗਰਾ ਅਸਗਰ ਨੂੰ ਆਖੇ ਟਿਕ ਪੋਸੇ ਤੀਰ ਕੌਣ ਸਦਕੇ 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 ਆਖਰੀ ਜੁਮਲਾ ਸਲਾਮ ਤੂੰ ਬਹਿਣ ਕੋਲ ਟਿਕ ਪੋਸੇ ਤੀਰ ਕੌਣ ਜਲੇ ਸੀ ਹੱਥਾਂ ਤੇ ਭਿਰਾ ਭਿਰਾ ਬਹਿਣ ਦੁਰਿੱਠਾ ਬਹਿਣ ਭਿਰਾ ਦੁਰਿੱਠਾ ਸ਼ਬੀਰ ਲੈ ਕੇ ਟੁਰ ਪਏ ਅਦੀਏ ਬਾਬਾ ਤੁਸਾਂ ਟੁਰ ਵੰਜਣਾ ਮੈਂ ਮਰ ਵੰਜਣਾ ਅਦੀਏ ਦਾਦੀ ਉਮਲ ਬਨੀਨ ਸੱਜਣ ਟੁਰਦੇ ਮੈਨੂੰ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਪਿਆ ਆਉਂਦਾ ਦਾਦੀ ਮੇਰੀਆਂ ਅੱਖਾਂ ਤੇ ਪੱਟੀ ਬੰਨ ਮੈਨੂੰ ਬਿਠਾ ਦਰਵਾਜ਼ੇ ਦੇ ਕੋਲ ਜਿਹੜਾ ਸੱਜਣ ਟੁਰੇ ਤੂੰ ਮੈਨੂੰ ਦੱਸੀ ਕੌਣ ਪਿਆ ਟੁਰਦੇ ਹੁਣ ਕੌਣ ਪਿਆ ਟੁਰਦੇ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਦਾ ਘੋੜਾ ਗੁਜ਼ਰੇ ਬੀਬੀ ਅਦੀਏ ਬਾਬਾ ਪੇਵੈਂਦੀ ਅਦੀਏ ਬਿਸਮਿਲਲਾ ਜਿੱਥੇ ਪੈਰ ਹੋਵੇ ਉੱਥੇ ਖੈਰ ਹੋਵੇ ਵਜਨਾ ਬੇਅਬਾਸ ਦਾ ਘੋੜਾ ਗੁਜ਼ਰੇ ਅਕਲ ਮਾਰ ਕੇ ਅਦੀਏ ਚਾਚਾ ਪੇਵੈਂਦੀ ਅਦੀਏ ਦਾਦੀ ਨਾਰਾਜ਼ ਨਾ ਹੋਵੇ ਤੇਰਾ ਪੁੱਤਰ ਏ ਮੇਰਾ ਲੱਗਦਾ ਹੀ ਕੁਛ ਨਹੀਂ ਆ ਮੇਰਾ ਲੱਗਦਾ ਹੋਵੇ ਆ ਮੇਰਾ ਫਹਿਰਿਸ਼ਤੇ ਚ ਨਾਂ ਜ਼ਰੂਰ ਲਿਖਿਆ ਵਤਵਾਦੀ ਕਾਸਮ ਪੇਵੈਂਦੀ ਅਦੀਏ ਕਿਸੇ ਮੰਜ਼ਲ ਤੇ ਖਤ ਲਿਖੇ ਆ ਜਨਾਬੇ ਅਲੀ ਅਕਬਰ ਜਾਣ ਕੇ ਆਖਰ ਤੇ ਘੋੜਾ ਗੁਜ਼ਾਰੇ ਆ ਬੀਬੀ ਆਦੀ ਵੰਡੇ ਦਾ ਫਿਰਾ ਅਲੀ ਅਕਬਰ ਪਿਆ ਵੈਂਦੀ ਆ ਅਕਲ ਮਾਰ ਕੇ ਦੀ ਦਾਦੀ ਜਵਾਨ ਨੂੰ ਆਗ ਇੱਕ ਸੈਯਦ ਜ਼ਾਦੀ ਏ ਬਿਮਾਰ ਏ ਗਰੀਬ ਏ ਤੈਨੂੰ ਛੜੇਂਦੀ ਇੱਕ ਵਾਰੀ ਵੱਲਾ ਅਕਬਰ ਜ਼ੀਨ ਤੋਂ ਜ਼ਮੀਨ ਤੇ ਆਏ ਆ ਦੋਵੇਂ ਭੈਣ ਫਿਰਾ ਗੱਲ ਲੱਗ ਗਏ ਨਾ ਗਾਜ਼ੀ ਮਾਮਨ ਰੁਕੇ ਆ ਅਕਲ ਮਾਰ ਕੇ ਅਲੀ ਦੀ ਧੀ ਆਦੀ ਗਾਜ਼ੀ ਕਿਹੜੀ ਮਜਬੂਰੀ ਆ ਗਾਜ਼ੀ ਆ ਤੇ ਪਹਿਲੀ ਮੰਜ਼ਲ ਤੇ ਦੋ ਖਜ਼ੀਏ ਆ ਆਵਾਜ਼ ਦੇ ਸੁਗਰਾਈ ਮਰ ਗਈ ਏ ਅਕਬਰ ਹੀ ਮਰ ਗਏ ਆ ਭੈਣ ਫਿਰਾ ਨੂੰ ਜੁਦਾ ਕੀਤਾ ਆ ਮੇਰੀ ਸੈਣ ਸਰ ਤੋਂ ਚਾਦਰ ਲਾਈ ਆ ਅਕਲ ਮਾਰ ਕੇ ਦੀਏ ਬਾਬਾ ਤੁਸਾਂ ਤੁਰ ਵੰਜਣੇ ਮੈਂ ਮਰ ਵੰਜਣੇ ਆ ਅਦੀਏ ਬਾਬਾ ਯਾਦ ਰੱਖੇ ਆ ਚਾਰ ਸੱਜਣ ਮੇਰੀ ਕਬਰ ਤੇ ਨਾ ਵੇਣ ਸੈਯਦਾਂ ਦੇ ਕਿਹੜੇ ਕਿਹੜੇ ਆ ਅਦੀਏ ਪਹਿਲੀ ਪਹਿਲੀ ਅੰਮਾ ਰਬਾਬ ਨਾ ਵੇ ਆ ਦੂਜਾ ਅਲਮਾ ਵਾਲਾ ਚਾਚਾ ਤੀਜਾ ਅਲੀ ਅਕਬਰ ਨਾ ਵੇ ਆ ਸ਼ਹਿਰ ਰਸੂਲ ਅਗਲਾ ਵਾਲੇ ਤਰੇ ਦਸਾ ਕੇ ਤੁਰ ਪਈ ਆ ਸੈਯਦਾਂ ਦੇ ਚੌਥਾ ਦਸਾ ਅਦੀਏ ਬਾਬਾ ਵਾ ਚੌਥਾ ਤੂੰ ਹੀ ਨਾ ਵੇ ਸੈਯਦਾਂ ਦੇ ਆਪਣੀ ਸੁਣਾਈ ਆਈ ਮੇਰੀ ਸੁਣ ਕੋਈ ਆਵੇ ਨਾ ਆਵੇ ਮੇਰੀ ਸੁਣ ਮੈਂ ਕੋਈ ਨਹੀਂ ਆ